ዝኸበርኩም ተመልከትና ንሎሚ ኽቡር ርእሰ ምሕደራይት ኣባይ ወልዱ ኣብ መበል 15 ስሩዕ ጉባኤ ቤት ምኽሪ ብሄራዊ ክልላዊ መንግስቲ ትግራይ ኣብ ፈፃፅማ መድባት በጀት ዓመት 2006 ኣባላት ቤት ምኽሪ ዘቕረቦ ፀብፃብ ንኽትከታተሉ ብኽብሪ ንእንግድ። ብመዳይ ኤክስቴንሽን ለብዘበን 1.35 ሚልዮን ሄክታር ብዘራእቲ ብምሽፋን እቶት ዘስስኑ ኩሎም ቴክኖሎጂታት ብምጥቃም ካብ 1 ሄክታር 37 ኩንታል ብድምር ድማ 46.8 ሚልዮን ኩንታል ፍርያት ንምሕፋስ ሰፊሕ ምንቅስቓስ እናተገብረ እዩ። ክሳብ ሕዚ ብተገብረ ምንቅስቓስ ድማ 1.3 ሚልዮን ሄክታር ወይ 95.5% ክሕረስ ልዕሊ 427,000 ኩንታል ዘመናዊ ድኹዕን ልዕሊ 100,000 ኩንታል ሙሉእ ዘርእን ናብ ኢዳ ሓረስታይ ክበፅሕ ተገይሩ እዩ። ከምኡ ውን ዝተፈላለዩ ጠላ ዓቀብቲ ሜላታት ብምጥቃም ዛጊድ 114,100 ሄክታር ብመስመር ተዘርአ እንትኸውን 44.7 ሚልዮን ኩንታል ባህላዊ ድቑዕን ኮምፖስትን መሬት ክድኳዕ ብምግባር ክረምታዊ ምድንፋዕ እቶት ብተጠናኸረ መንገዲ ክፍፀም እናተገብረ እዩ። እዚ ክረምታዊ መደብ ዕውት ንምግባር ዘድልዩ እታወታት ዳርጋ ኩሎም ሓረስታይ ብቐረባ ክረኽቦም ኣብ ዝኽእል ቦታ ክቐርቡ ዝተገብረ ኮይኑ ምዚ ጎኒ ንጎኒ ዘጋጠሙና ወራር ኣንበጣ እውን ንቐጻሊ ሓደጋ ከይኸውን ዝገብር ዝተዋደደ ምክልኻል እናተኻየደ ይርከብ። ብመዳይ ምጥንኻር ስድራ ተኮር ፓኬጅ ድማ 140,000 መራሕቲ ስድራ 53,000 ደቂ ኣንስትዮ ዝርከብኦም ተመልሚሎም ስልጠና ድሕሪ ምውሳድ ተጠቀምቲ ልዕሊ 120 ሚልዮን ቅርሺ ልቓሕ ረኺቦም እዮም። ካብዚኦም እቶም 47,000 መራሕቲ ስድራ ናብ ተግባር ኣትዮም ይርከቡ። ምዚ ብተወሳኺ መዓልታዊ እቶቶም ልዕሊ $1 ንምብፃሕ ብምዕላም ልዕሊ 152,000 መራሕቲ ስድራ 43,000 ደቂ ኣንስትዮ ዝርከብኦም ተመልሚሎም ስልጠና ወሲዶም ተጠቀምቲ ልዕሊ 78 ሚልዮን ቅርሺ ልቓሕ ረኺቦም። ካብዚኦም እቶም ልዕሊ 60,000 መራሕቲ ስድራ ናብ ተግባር ተሰጋጊሮም እዮም። መስኖ ብዝምልከት ለብዘበን 340,000 ሄክታር ብመስኖ ንልማዕ ሽቶ ተተሓዘ ኮይኑ ዛጊድ ብተገብረ ምንቅስቓስ ብድምር 257,000 ሄክታር 84% ብምሉእ መስኖን ብሕዱር ጠልን ክለምዕ ክኢሉ እዩ። ብዘካዚ 72,000 ሄክታር መሬት ኣብ ቀውዒ ብደጋፊ መስኖ ክለምዕ ብምግባር ምህርቲ ክውስኽ ኣኽኢሉ እዩ። በጠቓላሊ ክሳብ ሕዚ ኣብ ልዕሊ 188,000 ሄክታር ገምጋም እቶት ዝተኻየደ ኮይኑ ካብዚ ጥራሕ ብድምር ልዕሊ 23.8 ሚልዮን ኩንታል ምህርቲ ክርከብ ተኻኢሉ እዩ። ናይ ዝተረፈ ዝለምዐ መሬት ገምጋም እቶት እንትጠቓለል ድማ እቲ ዝርከብ ምህርቲ ከም ዝውስኽ ዝተፈለጠ እዩ። ዛጊድ ካብ ትረኽበ እቶት መስኖ ብድምር ልዕሊ 558,000 ሓረስቶት ተጠቀምቲ ክኾኑ ክኢሎም እዮም። ድምር ውፅኢት ልምዓት መስኖ እንትረአ መስኖ ጠናኺርና ብምኻድና ሕርሻ ድርቂ ዝፃወርን ኣብ ሓጋይ እውን ትርጉም ዘለዎ እቶት ክንሓፍስ ንኽእል ምዃንና ዘረጋገፀ እዩ። ብመዳይ ልምዓት እንስሳ መፍረይነት ፀባ ንምዕባይ ጭጋረት ንምምሕያሽ ብተገብረ ምንቅስቓስ ልዕሊ 54,800 ከፍቲ ብዘበናዊ ሜላ ሰብ ስራሕ ምድቓል ክዳቓላ ተገይሩ እዩ። ከምኡ ውን 2700 ድቓላን በጋይትን ከፍቲ ፀባ ብምትእትታው 2600 ሓረስቶ ተጠቀምቲ ኮይኖም እዮም። ብዘካዚ 616,000 ጠለበጊዕን ከፍትን ካሃጥራ ናብ ዕዳጋ ክቐርባን ብምግባር ብድምር 102,000 ሓረስቶ ተጠቀምቲ ኮይኖም ሰፊሕ ዕድል ስራሕ ተፈጢሩ እዩ። ኣብ ልምዓት ንህቢ ድማ ክሳብ ሕዚ 25,000 ናብ ዘመናዊ ቆፎ ንህቢ ክሰጋገር ተገብረ ኮይኑ በዚ መዳይ 17,500 ሓረስቶ ተጠቀምቲ ኮይኖም እዮም። ንነዊሕ እዋን ንምስፋሕ ልምዓት ንህቢ ፀገም ይኸውን ዝነበረ ቀረብ ዕስለ ንህቢ ንምፍታሕ ብተገብረ ምንቅስቓስ ድማ 17,700 ብሉፃት ሓረስቶት 34,000 ዘመናውን ባህላውን ቆፎ ብምጥቃም ልዕሊ 47,000 ዕስለ ንህቢ ኣዋሊዶም እዮም። መዓር ብምምዓር ጥራሕ ዘይኮነስ ዕስለ ንህቢ ብምውላድ ዝናበሩ ሓረስቶት እውን ክፍጠሩ ክኢሎም እዮም። ካብ ሓደ ዘመናዊ ቆፎ ንህቢ ብማእኸላይ 32 ኪሎግራም፣ ካብ ሓደ ባህላዊ ቆፎ ብማእኸላይ 12.5 ኪሎግራም ብምርካብ ብድምር ኣብዚ ዓመት 70,000 ኩንታል መዓር
ክርከብ ተኻኢሉ እዩ ደርሁ ብዝምልከት ኣብዚ ዓመት እዙ 618,000 ጫቃዊት ንገባራት ተዓዲለን እየን ብተወሳኺ ብኣዶ ኣልቦ ሳንዱቅ ዝፈረያ 34,000 ጫቃዊት ተኸፋፊለን እየን ብመዳይ ክትባት እንስሳ ድማ ክሳብ ሕዚ ልዕሊ 10.4 ሚልዮን ዝተፈላለዩ እንስሳ ዳርጋ 100% ዝተኸተባ ኮይነን 7,000,000 እንስሳ 98% ግልጋሎት ሕክምና ረኺበን እየን ብመዳይ ልምዓት ሃብቲ ተፈጥሮ ናይ ለብዘበን ወፍሪ ዕቀባ ሓመድን ማይን ብቑዕ ምድላዋት ተገይሩን ብውዒ ምንቅስቓስ ሰራዊት ደገፍቲ ኣካላትን ተዓጂቡ ሓደሽቲ ምህዞታት ተወሲኽዎ ብድምቀት ብዝደመቐ ኣገባብ ብእዋኑ ተጀሚሩ እተኻየደ ኮይኑ ብድምር 180,000 ሄክታር ኣብዝ ሓፀር ግዜ ብፅሬት ተሰሪሑ ተጠቓሊሉ እዩ ብድጋፍ ፕሮጀክት እውን 15,000 ሄክታር ተዓቂቡ እዩ ኣብዚ ክልላዊ ወፍሪ ብድምር 17,000,000 ጉልበት 98% ኸቲቱ እዩ ነዚ ወፍሪ ንምሕጋዝ ልዕሊ 8,300 ዝተፈላለየ መሳርሕታት ካብ ክልል ናብ ወረዳታት ክድፋእ ተገይሩ እዩ ኣብ ልምዓት ሓለዋ ነጠቃቕመን ሃብቲ ተፈጥሮ ተፈፀሙ ተግባራት እንትንርኢ ድማ ኣብ 2,056 ዘበነ ምህርቲ ካብ ተተኽሉ ተኽልታት ብማእኸላይ 69% ፀደቐ ምዃኑ ተረጋጊፁ እዩ ብሽመለስ ኣብ ተተኽሉ 17,000 ሄክታር ስፍሓቶም 670 ፓርክታት ድማ 25,000,000 ፈልሲ ተተኸለ ኮይኑ ስራሕቲ ክንክንና ተኸያይደሉ ይርከብ ብተወሳኺ ኣብዚ ዓመት እዚ 253,000 ሄክታር ወይ 84% ተኸሊሉ እዩ ስራሕቲ ምስፍፋሕ ማሕበራት ሕብረት ስራሕ ብዝምልከት ኣብዚ ዓመት 228% ሓደሽቲ ማሕበራት ሕብረት ስራሕ 42 ሓደሽቲ መሰረታዊ ማሕበራት ዕቋርን ልቓሕን 5 ሓደሽቲ ዩኒናት ተወዲበን እየን እዘን ሓደሽቲ ውዳበታት ልዕሊ 109,000,000 ቅርሺ ብኣባላተን ክዓቑራ ክኢለን እየን በዝዕውት ኣገባብ ምዕቋር ዘካየዳ ጣብያታት መዳበርያ ኢድ ብኢድ ኣብ ውሽጢ ሰሙን ክዕድጋ ክኢለን እየን ማሕበራት ሕብረት ስራሕ ንመፍረይነት መስኖ ብድምር 868,000 ኩንታል ዘመናዊ ድኩዕን ልዕሊ 70,000 ኩንታል ሙሉእ ዘርእን ካልኦት ኣገልግሎታትን ብያስታት 1.2 ቢልዮን ቅርሺ ወፃኢ ንኣባላትንን ካልኦት ክፍልታት ሕብረተሰብን ብምሃብ ዕዳጋ ምትእስሳር ተስፋ ዝህብ ስራሕቲ ኣሳሊጠን እየን ኣጠቃቅማን ምሕዳርን ገፀር መሬት ብዝምልከት ብኣየር ተደገፈ ዘመናዊ ሕንፃፅን ምዝገባን ልዕሊ 264,000 ግራት ተፈፂሙ ኣሎ ካብ ጠቕላላ ክልላዊ ተሓራሳይ መሬት 35.6 ብፅሒት ዝሕዝ ኣብ 17 ወረዳታት ዝርከብ 18,000 ትርቢዒት ኪሎ ሜትር መሬት ሙሉእ ብምሉእ ሽፋን ኣርቶ ፎቶ ተሰሪሕሉ እዩ ክሳብ ሕዚ ልዕሊ 9,800 ግራት ካርታን ሓረስ ዝተዓደለ እንትኸውን እዚ መደብ ሕዚ እውን ዝቕፅል ዘሎ እዩ ኣብ ኩለን ወረዳታት ምዕዳልን ሽግሽግን መሬት ተኻየደ ኮይኑ ዛጊድ 14,700 ሄክታር ሕርሻ ን35,000 መናእሰይ 15,000 ደቂ ኣንስትዮ ዝርከቦም ክዕደል ተገይረሎ ፀገም መጠሻ ዝነበሮም 31,000 መናእሰይ ድማ 14,000 ደቂ ኣንስትዮ ዘለዎኦም መጠሻ መሬት ክረኽቡ ተገይረሎ 725 ሄክታር ጉህሚ እውን ን4,600 መናእሰይ ክዕደል ብምግባር ተጠቀምቲ ክኾኑ ክኢሎም እዮም ብዘይካዙ ንኢንቨስትመንት ሕርሻ ዝውዕል ልዕሊ 11,000 ሄክታር ተፀኒዑ ብዘመናዊ መንገዲ ክመሓደርን ካርታ ክስርሐሉ ናይ ምግባር ስራሕ ዝቕፀለሉ ዘሎ ኮይኑ ን120 ኢንቨስተራት 3,400 ሄክታር ብምዕዳል ን240 ኢንቨስተራት መረጋገፂ ዋንነት መሬት ካርታን ሰርቲፊኬትን ክስርሐሎም ብምግባር ናብ ዘበናዊ ሕርሻ ንክኣት ፃዕሪ ተገይሩ እዩ ኣብ ዞባ ምዕራብ ዝነበረ ነዊሕ እዋን ዝፀንሐ ፀገም ምሕደራ መሬት እውን መፈፀሚ ደንብን መምርሕታትን መተገርማ ነባልን ተዳልዩ ለብዘበን መልክዕ ዝተገብረሉ ኩነታት ዝተገብረሉ ኮይኑ ዛጊድ ንልዕሊ 15,000 መናእሰይ 29,000 ሄክታርን ን44,500 መራሕቲ ስድራ 152,000 ሄክታር መሬት ብሕጋዊ ኣገባብ ክረኽቡ ብምግባር ምሕደራ መሬት ዞባ ምዕራብ ናብ ስርዓት ዝኣተወ ዕዉት መደብ ተፈፂሙ እዩ ስራሕቲ ምርምር ሕርሻ እንትንርኢ
أو كلتشر حمشتن كلتشر عن شديشتن زبنا مهرتي ككايرو كابتة تلمو 450 حمشتن نتفتات مرمر زراعتي قطوم 96% تعالي لوميوم كلتا حدشت عليه زراعت عصرت عليه زراعتي دمل المادن مفرين نتكوسقو زغللو تكنولوجي تاتن ننابس نمهدار المئتاو عم الدلاو يركو شعات عليه زراعتي نقصدقو نابها قراو مزدق الكوميتي قريبا ملو مسنون ماينز ملكت كساب حزي سرحة ديزاين تحت قرصي ثلاث نبرات قدبات أبكي دي ذركب كوينو ديزاين تحت قرصي كلتا قدبات تتقالي لولو بتوساخ مزنعتن ديزاينن عسراشان شو دشتميتين هكتار نايم المعاقم زلووم شمون تحدشت قدبات المكياد وعلي تأسيرو سرحتهم لعلتيس عام إيطاوي نايم رداتهم إكاب سرحت التسالط غينهم مزنعتن ديزاينن كلتا قدبات دما بيبيرو عرس حايلنا تخايد يركب كمون ببامب إيريجيشن 50 هكتار ناي من المعاقم فترة زغولو مصنعة ديزاين زكايد زلقينو توساخي 30 هكتار حفشة ودهساس نمصنع نس إنتربرايز مصنعة ديزاين وعلي تأسيرو سرحة النات سالة إيركب بمدى هنسة دماء ناي سلسة نبارات قدبات مالت سرينتا سيسان شتتن سرحة تي هيدورك 100% تتعال الغينو قدم حساب زماتي 9% قدب قرب سجن 31% بس يحم يركب كم أون هنسة تحت قرص قدبات سرين تان شتتن 100% سيسا سسان حمشتن برسنت محس آوزماتي إسران حمشتن برسنت فتصم قدب قرب سجن دما أو كيد مدلاو ديزاين يركب بتمسا سالة فتاز ما حدشت قدبات انتر رأي قدب دقوب 45% قدب قريندهو 50% قدب دورا 50% بس يحم يركب مسؤول كونتراكترات وعلي بمسار أورا دائروب كهنس آز سنحا 30 هكتار زلمعا أربعة أنا أشتي قدبات دما 100 ويسرحن تزازي مولو بزيك هزي قولقور رايا نلمعات دلوون مقبار بالتقابر سفح من قصقاس كساب حزي هنس تحت قرصي 41 عن موقت قدا قدي زسرح زلقينو زاقيد نايتن 39 عن موقت قدا قدي سرح 100 وتفصم انتخون هنسة تحت قرصي كل التعمق تقودا قدون 100 كرما تران كعتن بمكياد زاقيد كابت اقلا الله سرحتو 93% تفصيمي يقولون بار حسرت كرام قصاري تن ترانسفورمر حزون ملي اسل زي تفتحي نابل معات ساقرا ايك اعلان بغالي قز ابز عمت زي كاب عمي زورو هنسة عصرت نبارات روبا مقلاي نسمح برا وردي التبراي وعلي بمقصار زاقيد نايتن تشعت رواه مقلاي سرحتي مولو بمتقلال 423 هكتار نايم المعاقمي تفتير الله بتمسا صالة وزعمت شمون تميتن سعان حموشتن هكتار نايم المعاقمي زفتارو شوعات حدشتي هنسة رواه مقلاي سرحتي المسلات تتليمو زاقيد ناي حموشت رواه مقلاي وعلي بمقصار سرحتي هيدورك مولو بمولو تزازم خوينو تحت غرصوون أمززام يركب كمون هنسة سلستشن سلستميتن حوارا وعيلاتات 98% ملوء بملوء بمتغلال عصرتشن تشعتميتن هكتار نايم المعاقمي تفتيريم بزي كازي ببامب نايموس نوم المع سرحتن مسفح بمعلام كساب حزي أورادات احتيا دياو زهنس شدشتشن حمشتميتن هكتار زلمع تكز عردماتياس مزنعتن ديزاينن زتود انتخون أورادات انقابر قلي زسرحن لعلش دشتمي تي هكتار زلمة تكزة سيد ما ديزاين تتعاليلو ميس انتربرايز هنس أسرح تقراي وعلي بمسار هنس أطن مجمار أو كايد مدلاو يركب كاب تكزة أورادا قفتح مرا نابزلو تحراس نريت بمسحب كل التشي هكتار من الماء تحاسي وصرح زلو صرح دما مزنعة ديزاين تتعاليلو أو كايد شرطا يركب أبز عمت زي بحاجز كلل بالتحبار الناس زوان وردان سفيح قلبتن عقمن حرستاي بمتكام نايحلف حاويسو بسرع حقازن مسنو بدمر 423 حدا 100 هكتار 47% كابت حراساي مريت قزيف ناي مسن عقمي تفتيري بغالي قز مريت كابزلو مراح تصدرا أبز عامت زي اتوم سسان شدشتنشح أما راس ما يزونون خوينوم مسحلف عامتات تسرحي بدمر كساب العلي
شعاتة 204 شئ مراحات صدرة وهي 93% وانن تمارس ما يكوينو ميوم كابزي اوم اتوم كلتا 204 كلتا شئ وهي لما 34% كلتا لعلي نمارس ما يزوانن لغنطات اللو شفان صوري مستماي بزملكت ابزا عمت مزنعاتي لعلي حدشن حموشتا 200 قولا قدي بمتقلال نخوعات دلو ناي مقبار صراحتي توقينو ميوم بمسارات زي 4.91 قاعدة قدا قد إيد 83% 7 من معبال فلفل ماي قاعدة 9.50 كلتن معخلوت قدا قد بمتقلال كابزيئن وزيطة وزخونا 9.50 معخلاي قدا قد تخلهان باب مكيات نترقبنتي قلقالوت كهوا تغيرين قاعدة 3.5 قدا قد 7.3% بامب تيس لتتقال لغوينو كابزيئن وزيطة وزخونا اتن 10.5 قدا قد 8% بدمر وزيطة تم قدم يلوم تزرزر وتفلا ليس راح تماين ترأي أبزا عمد شفان كرم مستماي كللنا بيونفرسال أكسس أب قطر 69% أب كتما 88% كم كل دقما 7% بس إحير كب بمدى يسرح تما عدنين إنرجين أبزا عمد زي بدمر كلتميثن 59% حمارة صحيلي وهي 86% ناب حبرة تسوق التعطاتو تقيري أبزا عمد زي إسران حالي نتو حموش تغنطال وركي 40% ناب بيهر أو بانك أتاو التقابرخوينو كان مع عدن رياليتي 14 مليون كرشي ويلما 14% أتاو ترخيبي بزي 36 شهن 400 وقانات 17% أبتفل عليه سراحة مع عدن بموفار عدل سراح رخيب وميم دانت بزملكت باكج لقاه بمن قد قجل للمعاتن بمسارة بركي عبيت دانتن قلقالوت أب حدا ما أقل توادي جزوها واللخونات تتفتر أن تخون 130 شح من كسا أصدد أنت زحزا 14 كلتا 200 قجلتات المعات دا أنت وديبن نفسر حاتين الله أب تقوار تقور دقاف إكستنشن صريتن شفانو نمميحاش بتات حزا مدن مسارات 51 شح انتربرايزات التوادي دخل لما داو دقاف زرو خوون تخونو زيت تطلبوا 10% تشح تكنولوجيات 7% نافذ تكمت تمحلالي فهم أبتغمي وعلوميهم مزانا بقعات ميا من قصة أصدد أنت أبشم من تشح حمش تميئتن تخايدو وتم شدش تشح كل تميئتن بقعات مخانهم ترقاقي سيهم لحمش تتكالات مفريتي حسين مسين لعلق للتميئت مليون كرشي تكنولوجين فاسيليتين داتا سقاقر زركم تقوون أبزا عمت زي كلاستر لمعات أب عصر تقلت ختمات هات مسرح بمجمر زاجد 4.94 مليون كرشي سان شو مونتن برسنت بلقح توهاي بيهم نايزي توهاي بلقح دما 8% كاب عقو عارك شفن كي إليهم ندان توهاي بزنور القح نملاف استقابر التوادة دا سعر دما 4.85 مليون بر 9% تملي سلو استقام مسرح بوطا بقزي عونة المفتح 131 هكتار مريت نشوعات تشعين 3.6 من كسا أصدد أنت 14% دقان استيزلو أو بقزيه ونت تمحلالي فيهم نتسار عداقة بزملكت 10.6 انتربرايزات تساتفة لورو اكزيبيشن بازارن بمكياد فرياتو نحبرة تسوك الله ليتقابرن تخوون نسالسان شوعات تنشيح انتربرايزات نايحادي نتبحموشتي بيليون كرشي متسار عداقة تقيريهم شبه قرز ملكت 39 شهن 6.5 دكاكت انتربرايزات 7.2% 3 شهن كلتا 100 انتربرايزات 10.8% بركس قدر جيراميهم زقب بعد قرب بمقبار لعلي 10.9 شه دكا نست يزرق قبقهم 39 شه وقنات زحازي 10.8 شهن 8.11 انتربرايزات تتعيشل نابسر حقتينين زلونا بزحي مفريتي انتربرايزات اسراشح بزحهم يركو بدمر نبارات حدش تند انت بمتنخارن بمتياشن نلعلي 141 شح وقنات قوام انجزيهم عدل سراح تفتيري كابز وصعي ابقالو اتفلا لي تكالات بروجكتات نلعلي 9.6 شح وقنات 38% دقنستيو قوام انجزيهم عدل سراح تفتيري investment كللنا نمدقافن نمسفحن من قصة تغريتي وصرحلو زولو قدائي كوينو
فقاد إنفستمنت كاوز وصدو بروجكتات إتم ميتن سبعان كاب كنمة هنسات نام هنسات ميتن عسران كام هنسات نافريات كلتا ميتي كاب كنمة هنسات نافريات سقاقيرو ميركو إزغمزي نهالوي نسلستا ميتن سمانيان شدشتن سبحابتي ناينس أقارت دقافتا واهيويو أما سفا إنفستمنت زوافرو لعلي نزوافرو لعلي شدشتا نتو حمشتا بيليان كرش كابيتال زمزقو شدش تامیتن سالسان تشعتن پروژکتات حدش فقط توهیم نه تجربه خاطر و تجربیم. از عصر تورحی نایکل تامیتن سالسان شدشتن نتیش وعده میلیون دلار دلارن نایکل تامیتش شیران و گازالو فریاد حرشا معدن اندسترن کابکلنا نعداق علم سدد قینمیم. پاکت ممیحش تو دادارن نت ندب زملکت. كل نقاداي نقدم ازقباخ قبر كهدسن فقاد نقد خوص ان نقوار بتقبرة من كسقاس سبع عشر فقاد تسعان اربعتان فرسنت انتهدسو عصر سلستشحن حدا ميتن حدشت مزقبان نقدي تخايدو ميوم كمونا ونقد فقاد سبعان سلستنشح فقادات نقدي تسعان كلتان فرسنت انتهدسو عصران حدا نشحن حمشتن ايتن حدشت فقاد تواهيبو ميوم وزوم صراحتي بالتقمت اللوم سليداك زي التفتص ام خوينوم بزي فقادن بزي مزقبان مسرح ناترفن نابسرعات ناتون زخد لقنتات تفتيري بمنقست زغربو خم شكور سرناي زيتن زامسلو مسرط او شقاطات بزد اللواغان متأنن نابستك كماي زغربو لسرعات تزرقحو تقواران ناخونا زمسان تقوون بمسرط زي لبزبن شوعات ميتن شوعات تنشيح كنتال سرناي ميتن تسعان شومون تنشيح كنتال شكور عصر تربعتن اتبحمشته مليون لتر زيتين نالحر وتسب بتمتات انواقا قريبي مريت بزملكت ابز عمت زي نمنمري نتكالات نقدي نمنقصاو تكالات ندانتن قزياو مسرحي بدمر سلستميتن تشعتن هكتار نابت تتكمت تمحلالي فيه ابز عمت زي مسرات المعات سريتن صبعن كتما نمملا قصر حقاب تتحظ بروجكتات اتوم شمون تميتن عصر سلستن تتقالو لنتخونو اتوم ميتن حمسان حادن دما كسام موداتا زبجت عمد كودو تسميتي قبر نمفصمي ازوم بروجكتات هزبي استاد كلتا ميتي ميليان كرشي زقمت استواص او غيري درجة مصنعات غتما النت بزملكت مصنعاتي اربعان شعاتن ماخلات قصر توديو عصر شعاتن ماخلات قصر نابسال سايشر كتما نمستقار زخ المصنعاتن دقافن كوم اون عصر تربعاتي عشر كتماتات درجة إن محياش ذخ المصنعة الدقافن تتكبير لهم أبز عمت بقعاتو زرقاقصن تودا داري بعالميان نمفراي بالتقورة من كسقاس زاقيد لعلي عسرا شيح سلطان توديبهم أبز نصاص زركو خينهم بتوساخي نحدش فتر عدل سرح نلعلي سسان حمشتن شيح مناسي سلطانا بمهاب ناب سرح لتأساس روح لقناتات ناتفت رأيه مس مفتار عدل سرحن مسارات اندستر من صحفن تأساسيرو مس كوربوريشن حاس إن مس إن انجينيرين بمتحوار أرحموش تغتماتات تقرأي مايشو وقرو عدقراء تقصوم شرأي بدرجة ما أخلوت اندستراتات الرأي وركشوباتا متعاسي ركواه وينن نزن اندستراتات كننو كابتمل ملو حموش تميت وقنات اتوم سلستميتن سمانين حموش تن سميا او كولج مسلطاني تكنيك مويان اتيوم بقو مياو سلطان ناتوها وميركب بمغانوون نايل علش دشوارحي سلطان ودي اوم ازان وركشوفات تركيبوم سراح خمز جمرو تسويس قبر كوينو سراح ابز جمرو لقوان دما مس مفراي وسيد حاسين مسين مشاني ريتاتن تشكركتن زدليو ملاوة تقحو بمفراي كلل اولم عطا مدقا اتقال المسارة اندستري امن صافن عوي ترا كلوان تسميتي قبر مرقاز بقعات سوميا سلطنتن بزملكت كساب حزي كابتا مزقو سسان شدشتن شح سوميا سرحتن ياتات منقستي دانت سلطنتن اسلطنتن حرستتن اتوم حمسان سلستن شح ويدما سمانيا پرسنت بقعات كوينميم ندانت قلقالت اكستنشن اندستري بمهامداي كساب حزي سسان سلستن شح من كساقستي نزلوون حمسان حدن شح انتربرايزات تقبار تقود دقافتوا بتمسا سالي اربعان كلتن شح دانت بركس غير الرقاقي صوميهم تكنولوجي مقدحن مقفحن بزملكت ابز عمتزي بدانت كابتة طلبو عسران شوعات تنشح تفلالي تكنولوجتات كساب حزي عسر شومون تنشح تكنولوجتات ك
كم اون كابتت قلبو 44 شح تفلالي التاوتات كساب حزي 36 شح التاوتات ناتو تقمت دا انت سقاقيرو سريت مهرتن قلقالو تدا انتن زرغس اللغنتات ناتو فتري ابز عامت زي كلتميتن حمسان كيلومتر من قدي ناي سرقان حمد مدلال نسرحتنا مسرحت تليمو كساب حزي 78% تفتسيمو لهم البروجكت المعات شكر والكايت 180 كيلومتر من قد مسرحة تليمو كساب حزي 9% تفتص مغوينو بحفش على بزبن سرحة تهنسة من قدي بما أخلاي 81% تفتص ميم أبز عمتو زي أروعان شو عدتن مسمرات من قدي حدش عنك التميتن عسر شو عدتن كيلومتر سرع سرحة تسقنا من قد نمكياد تتحزة تلمي 100 تفتص مغوينو أب عسر تغلت مسمرات من قدي 193 كيلومتر كسجن تخايلي سرحت أدم ساو مبصح من قدتات قصر بزملكت كابز حلف عمد السجرة 450 كيلومتر من قدي 433 كيلومتر 96% لبزمن تزازي مولو بزي كازي أبز عمد زي شو 450 كيلومتر المسرح كابت تحذت المي كسال حزي شو 420 كيلومتر وعلي تأسيرو سرح تجمرو خوينو بحبرة تسب كسرحو خابز قبؤم سرحاتي مغوط قوات سرقا حمد مدلدال قوات تفاسس بدمرو عادشين حموش تميتن كيلومتر 17% تساليتي أبزي سرح لعلي كلتميتن سان حموش تنشح قلبت سب كتيتي أب كلتشان شدشتن عمت مرت بجت عمت وعلي كابتة أسر اللوم شو عتميتن عسران كلتر كيلومتر من قدتات أدماس أو مبصح من قدتات قصر بما أخلاي يتربع تميتن حمسان شو منتن كيلومتر وإذا ما سسان سلستن برسنت تزازي مولو أبزي سرحة حبرة سب بقوانون بمسارة تلمن أم في السام كاوردان أوردا أفلالايات مزن قاعتن زلو غينوم بمخنيات زي كونتراكترات ناب سرح كأتون بجزئه خي جمرون انكفات النخونة صديحي بدمر أفز أزمة سرحة من قد تاتيوراب من ترأي كابز حالف عمتات الزورون نايز بجت عمت تلمن حويسكا لبزبن تشعت ميتن عصرتن كيلومتر من قد تات تسار حقينو إزي مسحلف عمتات من تنس أصر بالعلي 400 كيلومتر باللي جازل لووي بزي بيلو دما 73% أبياتات كللنا حقاي مسكرم تقل قالوه بزه من قدي زراخوا لغنتات تفتيروا له إذا دمر وصيت بمنصر تلمع بيت سققر من ترأي 76% نتو شمونت فرسنت أفز أصمع زلو وعيب سراحة بروجكت عبيت غتمتات بزملكت أبز عمت زيك سرع خاب تتحزو 493 بروجكتات زاقيد بمعخلاي 97% تفتسي مميم كابتوم زسالت وزلو بروجكتات إتوم كلتميتن عسرتن أب عصر تخلت خدمات هذه السالة وزلو بروجكتات من صاف صورب من غينهم ما أخلاي فاطمة تسرح 99% بس يركب سلز غني أبز عمد كن السالة أم كابز حزنا يوم بروجكتات 100% كن فص ملونا من غل درجة بس إحنا نركب تمرتن غل زي قام بمزح بزملكت لبزبن كاب قدامي كساب شامنايك فلز مهارو تو مهارو قدامي بركة حفشاو تساتفو بدمر حادي نت بزيرو حمسان شو عتن ويميت برسنت بزي حلو كاب شو عتن كساب عسر تربعة عدم نصور تساتفو دما بدمر 93% بزي حيو تساتفو كال اي بركي كاب تاش اي كساب عسراي كفلي ميتن حمسان شو عتن شعن كلتا ميتن تمهارز مهارز اللو قينوم زي 68% كعصرت حادق ساب عصرت خلت خفلي سلاسان كلتن شحن 400 زي مهارز اللو قينوم عصرت سلاسان شدشت برسنت شفان زي اللو قينوم زو سئيت مسناي عامن تنس عصر اب قداماي بركي بسلاسان حموشتن شح اب قلاي بركي بعصرت حموشتن شح تمهارو وسخ تساتفو ترأي بزي كازي اب زي سرع تمرتي اب هسان بهسان ميتن تسعان كل تنشح أو كفلي ميتين أربعة تنشح سعنا تمزجيبهم تمرتز كاتات الون تقوون فولي ديليس يلوهم شو عتشن هامشت ميتين تسعان سعنا تدمى أما أد تمرتي كساتو فتاقيري تمرتنا باسح قلت ميتين سبعان شديش تنشح وقنات تمزجيبهم كم مهارو حاقيم يوم
عدل تمرت زي رخبو كاب تشعت ترسل عسر تربعة عانت زعدمي يوم تشعت تشعر جنات وون بفول يما راس مسألة تاو تمرت عدل تمرت خرخبو تغيري بعفشة مسألة تاو تمرت نقول زي جان بالصحب التجبر ربرب صبوا لو تمرت يلا مبالي كان فتحاول نتصادف تمرت بزملكات دك أنا استيوم دك تبعتي ودمر تصادف أن حدا حدا درجة بسيحي زوج زي كابتن شتات مليون حديو صبو تعاوي تقوم زل زرعي أمونك ختماتاتن قس أرن زل تصادفون عري صور اللخنتات تفتير الله أبكل تشهد شدشتن عمت مرت تمزقيوم تمرت خابز جمورو تمهارو أمج أرى شاور حمقابيت كم ترأي متن مقرات تمهارو شو عتشن حدم إيتن ويدما زيرو نتبي حموش تشدشتين زوز إيت بمن صرت المعبية تنسققرين يخون بشتو لبزبن صبو قفص أصما زلوهيم لذبن أبشامناين عسراين عسرت خلتن كفلي بهرا وفتنا لعل خلتميتن أربعة شحتا مهارة فتينا ملو أما الدلاون مبصحا مصحفتي بزيكا تقرينيا أما حارينيا تاريكن أو سنات كفلتات دم انجليزينيا زقودولو مصحفتي زترفة حدا نحدا زباصح الغنطاتي زلو اتحسرت زلوون مصحفت دم أب كيد مدلاون حتمة زلو عين تمرتي ببلازمان مسلات أب سمانيان تشعتن أبيات تمرت صقانا تغايديو تصادفو حبرة السب أب أبيات تمرت معباي بالتقورة من قصقاسون بدمرو لألميتنا ربعان شعاتن نتوشدش تميلين كرشي نا أبيات تمرت متان آخري وفيا غيري أب زعامة تزين ودوتاتن هس آونتن زوهابو قلقالوت ميت برسن مشفان مدبتا تحزقوينو أب فسعصمون ترأي دماء قلقالوت متلام صدرا حمسان حموشتان برسنت تتكام تنتخونا كنكن فاللاماي كرم وليد ميت برسنت قلقالوت رخيبانين سبعان حموشتان شي حدوتات حمسان شديشتان نتبسلستي بسلت أنا بعلميات عنا قلقالوت وليد زرخابان تخونا تسعان كلتان شي وي سبعة برسنت الدراسات دما قلقالوت كنكن دحر وليد رخيبانين كتتل موت الدراسات بزملكت أبز حالف عصر تغارح تسعان شعاتن عدتات بسنك وليد زموتان تخونا كابزيين أب هوسبيتال سلسان حدن برسنت أب طابيات عنا عصرت حدا برسنت أب غزا أربعان سلستن برسنت أب منقدي عصرت أربعة برسنت أب كيلات عنا حدا برسنت ينمويتن زموت عدتات ببرك زوبان ترأي زوبا سمين معراب عصران تشعاتن زوبا مأخل عصران أربعتن زوا مراق عصرت ربعتي زوا دو عصرت خلته زوا معراب عصرت حدا مغلش وديشته زوا دو مراق حداي إذا قم زين هاللوي أهوسبيتالات قل قالت كإسارة ومتبحت بمكياد عدتات أبكر بأن قل قالت كرهوا بالتجارة من قصقاس موتر دتاتا من الكاي رؤي ترازنو ورخوينو بمسارة زي أبن برات هوسبيتالات عدشين شو ديشته ميتن عدتات أما بعتا هوسبيتالات ميتن سان ربعتن عدتات قل قالت إسارة ومتبحتي كرهوا تجيري من الكاي حمامن موتن هسانات بزملكت كتابة كرهوا خابزك بوم هسانات حنتيات بمعقلاي إتوم إتن شو عتن شح وي سمانين حموشتن برسنت التفلا لعينة قلقالوت كتابة رخيبوم يوم حماو عسونو من كل خالب التقبرة صعري أبز حالفة شعة توارح أبا يتب من صاق زتحلوي بزح هزبي حدا نتب ميليون انتقون ليلة حدا نتب حدا ميليون زانزير عدما تعدي لي كم اون كلتم إتن عسر تحدا شح هزبي وي سلاسان حموشتن برسنت قلقالوت حكمنا حمام عسو رخيبي بزي كازي حموشتش انت شعتم ايتن وقنات كل عينة حمام تيفي كنت صار اللهم تقيري متن خار صراحة تمر تعنا بيتسب زملكت كل عينة باكج تعنا بمتقبار اب قصر عصرتش عن شومون تم ايتن مراحة صدرا اب كتما حموشتش انت شعتم ايتن مراحة صدرا تمريق ميهم اب كللنا تعنو ترقا قصي زتلق سدم بزحاش بركن مقرراب اب كتماتات مقالي نقصو من قلقالت بانك دم نمجمار حيل سبن ما تريان من ملا سفيح من قصقاسنا تقبريو بمسارة زي أبزغ الدماي من فق عمت كلتش عند شعاتي مئتين يونيت دم كافق عدنياتا تلقس دم تأكب وخينو كافزي يتوح سنة وتحلوي كلتش عند شمون تمئتين يونيت دم نوو سبيتالات بمكفالو بسنك حصرات دم تطوز بالسرحة تينت وحتيغون زقات أمي متدتات يلن
مكلخال مكوزار اتش اي بي ايدس بزملكت ابز حلفه تشع التوارح 380 شح وغنات 84% غلغالوت مخرن ممرى اتش اي بي ايدس زرخون تكونو 30 شح 100 وغنات دما تتقمت مدحاني صره اتش اي بي كوينوم يم بزيكازي 117 شح 800 نفس صره دوتات 91% غلغالوت ممرى مكلخال اتش اي بي كابد دونر عشل متحلف زرخبان تكونا حدشن حموش تميت النفس صورة دقزات دماء سمانيا برسات تتقمتي كابدو نار عشر زمحالة لفمكة لخل مدحانيت كوينانيين بقلل بركز الله مفريا حيلي فاليتكا سئنا سراحن دقنة النملكة بتقبرة سعري بدمر 120 شدشتش حقانات بسعر بيرو مدارك تأكالات ونن تتكالات وقوام سراح كلتميت الحمسان شح وقانات دماء او وقتا وصراح توافي روميوم بتوسقي اب كللنا بزركبا عسران شومونتن ايجنسات مراخب تسرح مسرح تنيان شومونتن شعر 400 دلي تسرح وقانات اوش تعدي كوافر وتقيرين حبرتس مسرز قبرة قلقالت حالوا محبرة ودحنت نمعباين مسفحن بالتقبرة من كسقس كساب حزر 434 نبار ودابتا تمرت كنكن محبرس بمتنخر كلتميتن عسران شدشتن شح عبالات افريانيين بزن وداوتا تبيلو كلتميتن عسر تغلتن شح ابس اقام قنتا تركبو هسانات عرقاويان اكالو قداعات عبدومم ايش اي بي زلوون وقنات ساقم زلوون دكانستيون بدمر عسران حادن نتشو عطي ميلين كرشي زقمت بغنزب بقلبتن ناوتن كل ما داوخ نكنن دقفن رخيبهم يم بحافش اخصاب حزي ببرك غللن وردان لعلي 134.4 مليون كرشي هفت تأكيبي توريزم زملكت سقطت بحالن توريزم كللنا نمل لاي بتفل عليه مع خنات زينا ببروشرات بوسترات بكلابات اكزيبيشنن كالحن كرأن لتقبر قوينو عبز حالف عصر تحادوارح لعلي 359 شح دك عدي لعلي 36 شح دك وصائي ابتفل عليه خبابتات تقرأ عدوث جيروميوم كابزي اوم حموش تميتن حادين مليون كرشي وتوت ترخبن تخوون ازي مثل حلف عامت مساسا لقزين تنس اصر بخل تميتن 70 مليون كرشي وي 58% باللي جازل لوويم تقبرا سرعة لسي تكور بزملكت ابز عامت زي كاب كل الكساب طابيا تلمت داليو كساول كواريدو بزحاش أقواك سرحو بمقبار وصيت مسارات زقبارة كابتقل الله خلاله وصرح تنيا السمان حموشتن فرسنت التعق أنا خويمو كابزي سلستنت بسلستة أزي لعول 14 لعول 14% عقابي حادنت شعات فرسنت وحت وصيت أمزقيبي بتمساسالي كاب كل الكساب تابياتات زلوا آبيات عيو لتأتاتو زتاتاتو چارتر زيگاتات تخورت توحيو ميت ميتاو خدالو تغيري زيمو خل محدار بزملكت ابطابياتات ابيتو مخري بمسرات دنبي غوائي زكايدو لسرعات نادل دلزمس زلو خيلو ما اغل قلقالت بيت صحفت كاب زلوان شعاتي ميتن عسران شدشتن ابياتات قطر اتن شدشتن ميتن عسران سلستن ابياتي صحفت ناب هنصاة ساقاقيرانيان كمبيوتر زلوان طبيعتاتون كاب 23% ناورو عن 100% زبط حقوينن حقاو كبليت قنزب اب طبيعتاتون تيس عن حدن هتشو عدت بسعي بزي كازي زلو السرارحة سلطو نصي تاون نمقبار دليت حورة سن من رقاصن بمعلام سيكترات نزق ربو حتو ودا دبان مملاس بخل البركي كساب حزي 24 سنة رات داقم ترائيهم تم حيشهم قصد كتاقيريهم يقول مبر مثل زن خلاو عقمين نقنا زبكا ام امسا حيلسا مبزاح بروسس مصفح لدرجاتات كعبي مدلاي مثلو زن باليتات سلزلو تغرط زد ليو قدائي سرحتي انسبكشن بزملكت ابزا عمت زي بقوجل لي انسبكشن سيبل سيرفيس كاب كل الكسا وردا او كل تشعن شو من تبيتن حمسان فايلات مسارات زقبرة دهساس كل تبيتن حمسان تشعتن كبيت حدش عن 340 حدا مع خلاي قلل تنتفعت الترخ وانتخونه نزي متعرّي نوغار زخ السقوم تقصة التقيري كابسي بالسربان تلبزبن زغربة متان ترعان مسلف عمتات من الناس أصر دماء
بسان 1% نكي سناي محدارن ريفورم نملكيتو او 53 ورداتاتن كتماتاتن او 30 خلل ابيات عيون دهسا استخايد غوينو عقبت زيقاتات 76 نت قلت 5 بصحي وصيت اتجه حساسي حبر ابز عامتو زي سلتين توصحي نتن صريت الفتح المرقات بالتقورة من قصقص التقالالي كابز اطوه عسراش احنا زاقوتي بعقابي هدقيك وغهبز قبوه حقاوري اتون والثانيين بمهاب اتون 98% مزاقوتي سلتين بالتنصر شبتو تفتسيمي بيت فرد وثاني كابز هابلوم عصرت حاد الشح كتا تاخسي قبن اتون عصرت الشح 94% عقابي حق رتيعي عقابي حق لهم هنات نصا ملقاقن قصعات موحادن يقراي كابز بلوم حدشين حدميت المزاقبتي يتم سرعا كل 10% زرات عند غوون بتخصص يقباي كاب تبهالو حدشين في دشتميت المزاقبت دماء 87% رتيعي كمونا قابي هبقي 54 مليون قرش زقمت في دشتميت 4 وانينات فتابهر نبيت فرد قريبو بمكتع 94% رتيعو تقم هزب المنقستن زخورة غوينو مفتس أمز ترخوهم لعلي عسران في دشتميت 7 مليون قرش أتاو تقيري بزيك أزي الحرة تسرنا نحق جنزابي خعب المقبار بقسم قسم بالتفلع لمعاقنات زينان نلعل سلسته مليون هزبي أستم هرة وحيوي بيرو فتح بن سلط ألو أبيات عيو من قستي أمر رقاء سنة المحدار نايبعلو انترى زصاتو عصر سلسته التفلع لو آواجات دمتات الكيقو نفس أمسرح أقريبي أبز عمت زي جبران زي سيف حبرة سو نمهنات أب تجمر قارسي إنت حبرة سو توديو بصحيت المنفتصام أو كل انطابيتات بمحبرة سو فورم كودب إنت ما حاورنا بالعلي حمسان سلستن شعب جلتات لمعات كوردن بالعلي ميدن سبعان شح نيتورك كتأساسر اندوم كبار بزي بيلكا سفي حستوم هروم كل غال جبان توايبي مليشانا وجلة لمعات بزلو وترا حلو اللوز قبهم تكالات التفل على مسرة المعتن بنيفور كبيلو كحل جيري كموسيت جمال الزبن تقل الله جبن بعشر شمون تبرسنت كبير جبن بعشر تربعة تبرسنت نكي نايسلام كبتاتنا من قلوبات محبرة سبت كورس على أخرار نتك ألسن مولع بمعلم ببركة أبيان وردان كل ليل من لعلة شعات ميتين تسعة أربعة تنشيه زبي أبز علاتة حق من قصدي هاي مانت أخرار نت جنزابي مع بيسلت أنا تواهيبين مكل خالن ميلاين غونس بزملكت اما حبرسه فورم ببطابي بتطايشن اس كوميتي هركن شمغلنان بركت زول غونس تات تعليم يوم دهره فصامي دبن وانجلنيا تفتات الكان محاز اصري خاتم تطان فرد خرك من مغبار سفيه من قص استغيري بمسرت زي ابز حالف 10 تورحي 10 14000 كساتيو كابزي 96% ريو كسق مسرت تتغبرن تخون كابزي ام إتوم 88% بالتقمطة نايجيزي ستاندر تفصي مميم بما داينا يترافي كوزتر سرعة متحازن دلما بقاس نقاس بما أخانات زينا نلعلي كل التنطفش دشتا مليان هزبي أستمرد توهابن تغوون كموسيت دلما لبزبن حدقا ترافيك كابني عامي بيشومون تنطفح مشتا برسنت نكي مدبات قبرن تاكسن بملكع ناي حفاش من قصقاس من فصام بلصات تمكرتات ناو كلو غباب المصفح انتت انا اخرى دقافن مهاوين ابز عمت زي سفيح سعر تقيري او وساسنا نتا اخافان قبر زر رأي اكاب النت كراي كاب فلفلو نمنصاف يتقرى صمم محايش بروغرام بس كلو خفالاي قبري بفلاي دما مسنا قالاين مكاري تقزان تغتات على زتن سلطانان كلون سقفوف زمنا وسرعات مرد اتاخه الناس زحاشا قل قالوتن فتحاو سانين قبر خهلو زق قرب قريتا او قلت مدرا بزفتحو اكالاتن او زحاس رأوان سلناي معدار بزنقس اقواب فتحتا قبر سعري وصيح مخواني مزئي كموصيح رما ام محدارا قبري او زحالفا عصر توارح نخل المنقست زقب اتاوي كواب خلطة بليون قرشي نابعات مزقجا زقب اتاوي كلتميت نربعان شو مونتين مليون قرشي بدمر لعلي خلتنات وخلتي بليون كرشي 97% تأكي بولو آتاو لبزوان مثلنا إذا حالف عامت مسا سالك زين تنس أصر بعسران 97% عبيت اللو بغلصالي فتحاو قبري بموسانن عمقوة تنكت سالنا الزلو مرداء بمقبارن
ንልምዓትን ምንጋስን ናይ ምሕዳርን ዝድግፍ ዝሓሸ ኣታዊ ዝእከበሉ ኩነታት ንምፍጣር በተታሒዘሎ መንገዲ ተጠናኺሩ ክቕፅል ዝግባእ እዩ። ከቡራት ተመርከትና ፅባሕ ብክቡር ርእሰ ምሕዳራይቲ ኣባይ ወልዱ ኣብ ዙርያ ፈፃፅማ መደባት በጀት ዓመት 26 ኣብ ዝቐረበ ፀብፃብ ብኣባላት ቤት ምክሪ ዝተለዓሉ ሕቶታትን ምላሾምን ክነቕርብ ኢና።